Bismillah ar-Rahman ar-Rahim. Manga World Cup da para khapura pura tayaray kade de. Usam India sar series ko. Aghe namak ki World Cup namak ki takriban pinzal lasrozi mang camp laru. No Ibrahim Zadran che mang ta team tara gadaz mang team ta de rakha khabar test cricketer de experience player de. او واحد دا پلیر دے چی یو تیر ورلڈ کپ ایم کڑے دے زمانگا ٹیم بیلنس دے دیر خا جوڑ دے بیٹنگ بالنگ بیٹنگ ہم خا پورا دے او بالنگ ہم دیر خا بالنگ دے نو ٹیم بیلنس خا پورا جوڑ دے او زمانگا ٹیم کے سینئر پلیر ابراہیم زادران نور احمد شو نو دی مخالف ٹیم تا دا دیر دا گئے ساؤت افریقہ چی منگا زو او ایشان دا پیچونا مختلف تھی منگا آلتا پرکٹسی میں چونم لرو پنزل لس روزی کیمپ لرو نو انشاءاللہ آگے دا پارا با خب پورا پورا پریپریشن خب پورا پورا تیاری منگ لرو چوئے کو گروپ کے خوشز منگ کم ٹیمون دی ساؤت افریقہ دا یو ای دا او کانادا انشاءاللہ دی دریوانو ٹیمون کز منگ ٹیم دیر خد ہے او ساؤت افریقہ سارا منگ مخ کی سیریز ہم کڑا دے امید لرو انشاءاللہ چی میں چونم بٹول گٹو دا اش پگم زل لے چی منگ انڈر 19 ورلڈ کپ کی لو بھی گو انشاءاللہ چی دیزل منگ خب پورا پورا تیاری کڑی دا خب ٹیم بیلنس جوڑ دے انشاءاللہ امید لرو چی دیزل با ورلڈ کپ منگ خپل وطن تراؤلو او طول ہوا دوالو نم حیل دا چی منگ طول پا دعا گانو کیات ساتی منگ خپل پورا پورا کوشش کو چی انشاءاللہ دی افغانستان خپل وطن تا بریا راؤلو